Salut, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne Cousinette Siko. Donc là, comme vous pouvez voir, j'ai préparé une besbousa. Franchement, Sahrat Ramadan, c'est soit chemia, soit une besbousa pour moi. Donc là, je vais vous montrer ma recette. Mais avant ça, n'hésitez pas à vous abonner si vous êtes des nouveaux et des nouvelles. Et je vous montre toutes les étapes juste après ça. Donc voilà, on va démarrer directement la recette à l'bsbousa. Bon, un seul truc اللي تعرفوه هنايا عندي هاد le verre غادي نقيس بيه كاع les ingrédients تاعي. C'est-à-dire il faut utiliser le même verre pour كاع les ingrédients. Donc là, je vais commencer avec un verre de sucre. وغادي نحط عليه 4 تاع البيض. Voilà, je vais mélanger le tout. Ensuite, toujours le même verre. هنا راني درت نص تاع زيت ونص تاع حليب. Donc moitié d'huile et moitié du lait. ولاق يكونوا كاع les ingrédients في la température ambiante, c'est-à-dire كاع يكونوا la température تاع la pièce اللي يكونوا فيها. Voilà. Ensuite, غادي نزيد عليهم un zeste de citron. ونزيد عليهم une cuillère à café de vanille, soit liquide, soit le sachet de sucre vanillé. واش يكون عندكم disponible. Voilà, je mélange bien. إلا تخلطوا حتى تحسوا هذاك السكر، c'est-à-dire هذا الحس ما تقعدوش تسمعوا فيه تاع السكر، c'est-à-dire إلا السكر يذوب complètement. Donc هنا une fois السكر داب bien غادي نجي نحط 2 cuillères à soupe de farine. 2 cuillères يكونوا معمرين مليح. Voilà, je mélange. هنا une fois تخلطت كاع لا فارين غادي نجي نحكم لا سمول. هنا غادي نستعمل كاس واحد تاع لا سمول اكسترا فين، صدير لي يكون رطب كاع. نحط بروميي فير ونزيد معاه ان ساشي تاع لا لوفور شيميك. نخلطهم tout doucement. دونك هنا pour la semoule غادي نستعمل كاس واحد تاع لا سمول اكسترا فين، صدير لي رطب كاع، وزوج كيسان تاع سميد موين تاع لا سمول موين. فوالا دونك هنا غادي نبداو نحسو بلي en fait la texture تاع لو ميلانج غادي تبدا تثقل. فوالا دونك غادي ندير لو دوزيام فير تاع لا سمول اللي تكون موين. Voilà. Ou le troisième verre تاني تاع سمول موين. Voilà. Comme toujours il faut تستعملوا le même verre اللي عبرتوا بيه من الاول كاع، اللي عبرتوا بيه السكر والحليب والزيت. Donc voilà, هذه هي la consistance تاع le mélange. Ensuite هنايا راني حكمت لو مول تاعي اللي جي ديجا بوري. faut absolument ديروا الدهن باش ما تلصقش. وغادي نجي نحط فوقاه البسبوسه تاعي.
دونك غادي نحطها في الفور تاعي اللي راه ديجا حامي à 180 degrés pendant 40 minutes. ensuite لو طون اللي راهي طيب البسبوسه تاعي غادي نجي نوجد الشربات اللي غادي نعسلها بها. دونك غادي نحتاج كيلة تاع سكر مع 2 كيلات تاع ما، فوالا، ونحط عليهم 2 طرونش دو سيترون. دونك غادي نحطهم على النار حتى يغلى وهذاك الماء بليتو السكر يذوب كاع، ومن بعد جو روتير ونخليه يبرد باسكو كي نخرج البسبوسه من الفوغ يليق تكون البسبوسه حاميه والسيرو تاعي ولا الشربات تاعي يليق يكون بارد. دونك لا فوالا هايك البسبوسه تاعي جو لي روتيري دو فور مازالها حاميه. دونك شنو غادي ندير جو في اسيي دو لا كوبي doucement. vous pouvez voir elle est bien dorée حمرت لها. فوالا وهنايا كما قلت لكم الشربات تاعي راهي ديجا بارده، غادي نجي نحطها عليها. من بعد في لا ميت دو كوتي نخليها تشرب هاد السيرو افون ما نقلعها من المول. فوالا كاع لا كونتيتي اللي درتها نحطها تشربها. كما قلت لكم باش تعرفوا لا كونتيتي اللي يليق اكزاكتومون للبسبوسه هي تستعملوا نفس الكاس اللي استعملتوه في لا غوسيت تاع البسبوسه هو اللي تستعملوه ثاني في السكر والماء باش تخدموا به الشربات. فوالا دوك راني خليتها كما شفتوا من داك راهي حاميه شربت ديريكتومون كاع الشربات. غادي نخليها تريح واحد حتى تبرد كومبليتوم، من بعد عاد نقلعها من المول. دونك لا بعد ما خليت البسبوسه تاعي بردت غايه وشربت بيان هذاك الشربات، فوالا كما تشوفوا هنايا فوالا راهي بيان دوري. جو في فينير لا ديكوري باش ما كان عندكم تبغوا اللوز، نوا د كوكو، تقدروا ميم ديروا النيسلي هذاك sucré, franchement il est bien aussi. Voilà. Donc si vous avez aimé ma recette, n'oubliez pas de la partager et de me laisser vos commentaires si vous avez des questions ou autres. Sur ce, je vous dis Sahaf Torkom et à très bientôt.